اولین چیز ایش کہ عید خوشی، ہر دومین انسان عید واسطہ خوش ءِ اور پلس ہما ہمے چیزا سوچ جنن کہ ما 30 روچ ءِ وتی ہر گجام روچگ کہ ساتن رمضان ءِ خوبصورت ماہ پد کہ است عید مئے واسطہ انعام ءِ۔ عید خوشی نا ہر دومی مردم گوشی کہ منی عید خوشی کہ است زیادہ بہ باں، کہ است آوانا ما کہ است زیادہ دگنا طریقہ سرا سیلیبریٹ کنن، لیکن چی وڑا؟ آیا ما چون چی وڑا کہ است عید ءَ سیلیبریٹ کت کناں، عید ءَ وتی خوشی ءَ نا زیادہ کت کناں؟ ایشی تہا سمپل ایں لاتیں چیزانے گوش ما کہ است مچی شیئر کنگ لوٹی کہ عید ءِ خوشی کہ است آٹومیٹکلی ایک انچیں خوشی ہے نا کہ جیسے مگشین کہ ما بالکل اے چیز تہا کہ 30 روچ کہ انسان روچگ انت اور شاہی پد آ یک خوشی فیل کن کہ اللہ پاک ءِ نیمگا اے چیز مارا گفٹ رستہ، یک تہوار ہے اور ایشرا کہ است ما خوشی سرا منانا، آ آلریڈی یک خوشی ءِ روچے۔ لیکن خلاصہ ایشی ایش کہتے کہ اگر ایشرا ما کہ است اے چیز سرا بچارن کہ ایشرا زیادہ ہما گوشی نا کہ دگنا طریقے سرا ما چون سیلیبریٹ کت کناں۔ بعضے مردم گوشی کہ ایشی تا وتی واسطہ زیادہ شاپنگ کنگ، یک جوڑے گدے بجائے کہ است ما سہ سے چار جوڑا گد پرچیز بکناں اور ایشی گما کہ است ما اے وڑا کہ است ایشرا خوشی فیل کت کناں۔ من گوشی نا، یک دگہ طریقہ ءِ آئرا بھی وتی زندگی تہا ضرور ٹرائی بکنے۔ بعضے مردم انچیناں کہ آ شنونی کہ است عید ءِ تیاری، بعضے نے آلریڈی کہ است وتی کہ است گدانگی تا، پچے کہ بعض کم مردم ریڈی میڈ گدان نے مگر بعض انچین کہ گدانگی آوانا تیاری کنگ واسطہ ہم دنتے۔ تو لازمی کہ است آئی ٹائم آلریڈی وتی گد چیزانا پرچیز کتا۔ بعضے مردم انچیناں کہ عید ءَ میکسیمم تین سے چار جوڑا کہ است وتی واسطہ پرچیز کنگ ءَ۔ آیا ما اے چیزا سوچ بچنا کہ بعضے مردم گوشی نا عید اولین روچا من یک جوڑے گد گورا کنگی، دومین روچا ایشرا گورا کنگی، سیمین روچا آئرا گورا کنگی۔ ما سہ جوڑا، بعضے چار ان، کسے پنچ جوڑا وتی واسطہ بنائیں تا، لیکن ما وتی ارد گرد وتی کہ است سوسائٹی تہا، وتی کہ است فیملیز ان تہا بچارن کہ انچیں مردم موجود ان کہ اونے زاگیانی کرا یک جوڑا بھی گد نیستے۔ آیا ما وتی گدانے ہر گجام کوانٹیٹی آئرا یکے کم بکناں اور یکے ہر گجام کہ زر رستن، آئی زران تہا ما یک کسانیں زہگے کہ است سوٹ کہ است بگیرم بدیاں اور ششی کہ است آئی خوشی چنچو دوبالا بی۔ اشی تہا ما سوشل میڈیا چارگ اتوں کہ پنجاب سائیڈ I think so کہ یک گوشی کہ چی ٹیلر ہے اور دیمے سالا بگر تا ہنون کہ استا ہنچین یتیمیں زہگ کہ اوئی کرا کاینت اور آوانی کہ استا باقاعدہ وتی کرا نوٹ کا، آوانی پتہ کہ است ڈیتھ سرٹیفکیٹ چاری، تاکہ تا 18 سالہ کہ است وتی پچانا منی کرا مفت بیاراں دوچگ واسطہ من دوچینی اور پلس 200 کہ است آوانا عیدی ہم دنتے۔ تو ایشان بچاری کہ اے وڑے کہ است دنیا تہا نیک عمل مردم ہم موجود ہیں، لیکن افسوس ءِ گپ ہمیش انت کہ ما وتی سوسائٹی تہا ایشرا ہچ بر نہ زاناں اور سرپد نہ بینے۔ ما اے چیزا سوچ جناں کہ بھئی مئے کرا اگر پنچ جوڑے گدے زر ہستن تو ما ڈائریکٹ براں پنچ جوڑے سرا دیانے۔ بعضے مردم انچین است، ما یک جاگہ نندوک اتوں کسے کہ است گپ و خبر کنگے کہ مئے فیملی تہا انچین مردم موجود ہستن کہ آ کہ است 6 لکھ روپی گما یک مال تہا انٹر بوت اور واپسی آوانے کرا 1 روپی نیا۔ تو میں حیران بوت کہ انکا چیزا چی کہ است آ پرچیز کتگا، ما گو سہ جنک اور یک بچک کیا یک چیزا کہ است آ چار چار جاگہ ہم آرڈر کنگے اتن۔ تو مئے سوسائٹی تہا چنچو مردم ہنچین استن کہ ما یک چیزا چنچو کہ است تعداد تہا ایرا پرچیز کنا، ایرا زوراں، اے چیزے سرا کہ باندا ایش خلاص مہ بی، مارا کہ است اے دوست بوگیں۔ لیکن اے چیزا ما ہچ بر سوچ نہ جنیں کہ ما عید خوشی ءَ اے وڑا ہم سیلیبریٹ کت کنیں کہ اما وتی واسطہ ہر گجام چیزا کہ خریداری کنگ ہیں اوور آل، چاہے مئے گدے ہیں، چاہے مئے شوز ہیں، چاہے مئے کہ است کاسمیٹک ءِ سامان ہیں، چاہے مئے لوگ ءِ فرنیچر ءِ چینجنگ ءِ سرا کہتے، اے ٹو زیڈ ہر چنک ہر چیز استنت۔ اے درائنانی چینجنگ تا کہ اماؤنٹ ما جننے، آئی یک 10% ہم ما کہ است اگر یک غریب ءِ مدد و کمک بکناں۔ کبھی وتی زندگی تہا یک چیز سوچ بھی جنے نا کہ یک غریب ءِ کمک ءِ تہا اور آئی دیم ءِ سرا ہر گجام کہ یک مسکراہٹ ءِ کہ یک اسمائل ءِ کہ شاہی انسان ءَ یک خوشی ءِ یک سکون ءِ فیل بیت۔ تو وتی زندگی تہا حقیقی سکون ءِ نیمگ ءَ اگر واقعی ما و شما ریگ لوٹاں اور اے چیز ءَ چارن کہ چیز ءِ نیمگ ءَ ریگ کہ مارا حقیقی یک سکون ءِ رسی اور ما وتی عید ءِ واقعی خوشی نا ڈبل کنگ لوٹاں تو اے نیمگ ءَ ضرور ببریت۔ پروگرام ءِ تہا ریگ لوٹی ما نیوز بریک ءِ نیمگ ءَ اور نیوز بریک ءَ پد کہ اس